ওয়ালাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহ। এখান থেকে হবে না? বাবু কিসসাতি ইসহাক ইবনে ইব্রাহিম। بسم الله الرحمن الرحيم. باب قصة إسحاق بن إبراهيم عليهما السلام. فيه ابن عمر وأبو هريرة عن النبي صلى الله عليه وسلم. باب أنكم أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إلى قوله ونحن له مسلمون. وبه قال حدثنا إسحاق بن إبراهيم سمع المعوذ بن عبيد الله عن سعيد بن أبي سعيد المقبوري عن أبي هريرة رضي الله عنه قال قيل للنبي صلى الله عليه وسلم من أكرم الناس؟ قال أكرمهم من ضاقاهم. قالوا يا نبي الله ليس عن هذا نسألك. قال فأكرم الناس يوسف نبي الله ابن نبي الله ابن نبي الله ابن خليل الله. قالوا ليس عن هذا نسألك. قال أفعن معادن الكرب تسألونني؟ قالوا نعم. قال فخيركم في الجاهلية خيركم في الإسلام إذا فقهوا. باب ولوط إذ قال لقومه تأتون فاحشة وأنتم تبصرون إنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم تجهلون. فما كان جواب قومه إلا أن قالوا اخرجوا على لوط من قريتكم إنهم أناس يتطهرون. فأنجيناه وأهله إلا امرأة قدرناها من الغابرين وأمطرنا عليهم مطرا فساء مطر المنذرين. وبه قال حدثنا أبو اليمان أخبرنا شعيب حدثنا أبو الزناد الأعرج عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال يغفر الله للوط إن كان لا يأوي إلى ركن شديد. باب فلما جاء لوط المرسلون قال إنكم قوم منكرون بركنه بمن معه لأنهم قوته تركنوا تميل فأنكرهم ونكرهم واستنكرهم واحد يهرعون يسرعون دابر آخر صيحة هلاكة للمتوسمين للناصرين لا سبيل لا بطريق. وبه قال حدثنا محمود حدثنا أبو أحمد حدثنا سفيان بن إسحاق الأسودي عن عبد الله رضي الله عنه قال قرأ النبي صلى الله عليه وسلم فهل من مدكر. باب قول الله تعالى وإلى ثمود أخاهم صالحا كذب أصحاب الحجر المرسلين. الحجر موضع ثمود وأما حرس حجر حرام وكل ممنوع فهو حجر. السلام عليكم. এই তো আলহামদুলিল্লাহ। আমার তো আপনার একটু অল্প সময় একটু সময় দিলে ভালো হতো আর কি, মনে করেন 10-15 মিনিট। আচ্ছা আচ্ছা। আচ্ছা তাহলে আপনি হচ্ছে আজানের পরে সময় দিতে পারবেন? আমি একটু ক্লাসে আছি তো, ক্লাস শেষ করে আজানের পরে 10 মিনিট। এই আপনার 8:15-তে হবে না? ধরুন 8টা আজান শেষ হইলে 8:15-15তে আর কি, 5-10 মিনিট সময় দিলেই হবে। আচ্ছা তো লাইনে থাকেন। আচ্ছা আচ্ছা। بسم الله الرحمن الرحيم. وكل ممنوع فهو حجر ومنه حجر محجور والحجر كل بناء بنيته وما حجرت عليه من الأرض فهو حجر. ومنه سمي عظيم البيت حجر كأنه مشتق من محتوم مثل قتيل من مقتل. ويقول للأنثى من الحقل حجر ويقول للعاقل حجر وحج. وأما حجر اليمامة فهو المنزل. وبه قال حدثنا الحميدي حدثنا سفيان حدثنا هشام بن عروة عن أبيه عن عبد الله بن زمعة قال سمعت النبي صلى الله عليه وسلم وذكر الذي عقر الناقة قال انتدب لها رجل ذو عز ومناعة في قومه كأبي زمعة. وبه قال حدثنا محمد بن مسكين أبو الحسن حدثنا يحيى بن حسان بن حيان أبو زكريا حدثنا سليمان بن عبد الله بن الدينار عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم لما نازل الحجر في غزوة تبوك أمرهم أن لا يشربوا من بئر ولا يستاقوا منها فقالوا قد عجلنا منها واستقينا فأمرهم أن يطرحوا ذلك العجين ويهرقوا ذلك الماء ويروى عنا سبرت بن معبد وأبي الشمس أن النبي صلى الله عليه وسلم أمر بإلقاء الطعام. وقال أبو سعيد عن النبي صلى الله عليه وسلم من اعتجن بمائه. وبه قال حدثنا إبراهيم بن المنذر حدثنا أنس بن عياش عن عبيد الله عن نافع أن ابن عبد الله بن عمر رضي الله عنهما أخبره أن الناس نزلوا مع رسول الله صلى الله عليه وسلم أرض ثمود على الحجرة واستقوا من بئرها واعتجنوا به فأمرهم رسول الله صلى الله عليه وسلم أن يهرقوا ما استقوا من بئرها وأن يعرفوا الإبل العجين وأمرهم أن يستقوا من بئر التي كانت تلدها الناقة تبعه أو سمت عن نافع. وبه قال حدثنا محمد أخبرنا عبد الله عن معمر الزهري قال أخبرني سالم بن عبد الله عن أبيه رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم لما مر بالحجر قالوا لا تدخلوا مساكن الذين ظلموا إلا أن تكونوا باكنين أن يصيبكم ما أصابهم ثم تقرنا بردائهم على الرحل.
وبه قال حدثني عبد الله بن محمد حدثنا وهب حدثنا أبي سمعت يونس عن الزهري عن سالم أن ابن عمر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تدخلوا المساكن الذين ظلموا أنفسهم إلا أن تكونوا باكين أن يصيبكم مثل ما أصابهم باب أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت. وبه قال حدثنا إسحاق بن منصور أخبرنا عبد الصمد حدثنا عبد الرحمن بن عبد الله عن أبيه عن ابن عمر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال الكريم ابن الكريم ابن الكريم ابن الكريم يوسف ابن يعقوب ابن إسحاق ابن إبراهيم عليهم السلام. باب قول الله تعالى لقد كان في يوسف وإخوته آيات للسائلين. وبه قال حدثنا عبيد بن إسماعيل عن أبي أسامة عن عبيد الله قال أخبرني سعيد بن أبي سعيد عن أبي هريرة رضي الله عنه سئل رسول الله صلى الله عليه وسلم من أكرم الناس قال أتقاهم لله. قالوا ليس عن هذا نسألك قال فأكرم الناس يوسف نبي الله ابن خليل الله. قالوا ليس عن هذا نسألك قال فعن معدن العرب تسألونني الناس معدن خيارهم في الجاهلية خيارهم في الإسلام إذا فقهوا. أخبرنا محمد بن سلام أخبرني عبدة بن عبد الله عبدة عن عبيد الله عن سعيد عن أبي هريرة رضي الله عنه النبي صلى الله عليه وسلم بهذا. وبه قال حدثنا بدر بن المحبر أخبرنا شعبة عن سعد بن إبراهيم قال سمعت ولد بن الزبير عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قال لها مري أبا بكر يصلي بالناس. قالت إنه رجل أسيف متى يقوم مقامك رق فعادت. قال شعبة فقال في الثالثة فأوتبت إن كنا صواحب يسمروا أبا بكر. وبه قال حدثنا الربيع بن يحيى الباسري حدثنا زايد عن عبد الملك بن عمر بن عمير عن أبي بردة بن أبي موسى عن أبيه قال مرز النبي صلى الله عليه وسلم فقال مر أبا بكر فليصلي بالناس. فقالت عائشة إن أبا بكر رجل كذا فقال ما سأل فقال مر أبا بكر فإن كنا صواحب يوسف. فأما أبو بكر في حياة رسول الله صلى الله عليه وسلم. وقال حسين عن زائدة رجل رقيق. وبه قال حدثنا أبو اليمان أخبرنا شعيب حدثنا أبو الزناد الأعرج عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم اللهم انجي عياش بن أبي ربيعة اللهم انجي سلمة بن هشام اللهم انجي الوليد بن الوليد اللهم انجي المستضعفين من المؤمنين اللهم اجدد وطاعتك على مضراء اللهم اجعلها سنك سن يوسف. وبه قال حدثنا عبد الله بن محمد بن أسماء بن أبي أخي جويرة حدثنا جويرة بن أسماء عن مالك عن الزهري عن سعيد بن المسيب وأبا عبيد أخبره أن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يرحم الله لوطا لقد كان يأوي إلى ركن شديد ولو لبثت في سجن ما لبث يوسف ثم أتاني الداعي لأجابته. وبه قال حدثنا محمد بن سلام أخبرنا ابن فضل حدثنا حسين عن شقيق عن مسروق قال سألت أم رومان وهي أم عائشة لما قيل فيها ما قيل قالت بينما أنا مع عائشة جالسة إذ ولجت علينا امرأة من الأنصار وهي تقول فعل الله بفلان وفعل. قالت فقلت لما قالت إنه أما سكر الحديث. فقالت عائشة أي حديث فأخبرتها قالت فسمعه بكر رسول الله صلى الله عليه وسلم قالت نعم فخرت مغشيا عليها فما أفاقت إلا وعليها حمى بنافذ. فجاء النبي صلى الله عليه وسلم فقال ما لي هذه قلت حمى أخذتها من أجر حديث تحدث به. فقالت والله لئن حلفت لا تصدقونني ولئن عزرت لا تعزرونني فمثلي ومثلكم كمثل يعقوب بينه وبنيه والله المستعان على ما تسبون. فانصرف النبي صلى الله عليه وسلم فأنزل الله ما أرسل فأخبرها فقال بحمد الله لا بحمد أحد. وبه قال حدثنا يحيى بن بكير حدثنا ليس عن قرين بن شهاب قال اخبرني عروة انه سال عائشة رضي الله عنها زوج النبي صلى الله عليه وسلم رايت قال الله حتى اذا استيأس الرسل وظنوا انهم قد كذبوا او كذبوا قال بل كذبهم قومهم. فقلت والله لقد استيقنوا ان قومهم كذبوهم وما هو بظنهم. فقالت يا عرية لقد استيقنوا بذلك. فقلت فلعلها او كذبوا. قالت معاذ الله لم تكن الرسل تظن ذلك بربها. واما هذه الآية قالت هم أتباع الرسل الذين آمنوا بربهم وصدقوهم وطال عليهم البلاء واستأخر عنهم النصر حتى إذا استيأست ممن كذبهم من قومهم وظنوا أن أتباعهم كذبوا جاءهم نصر الله. قال أبو عبد الله استيأسوا استفعلوا من يئست منه ينسس ولد يأس من روح الله معناه من الرجاء. أخبرني عبد حدثنا عبد الصمد عن عبد الرحمن عن أبيه عن ابن عمر رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال الكريم ابن الكريم يوسف بن يعقوب بن إسحاق ابن إبراهيم عليهما السلام. باب قول الله تعالى وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين اركض أضرب يركضون يعدون. وبه قال حدثنا عبد الله بن محمد الجعفي حدثنا عبد الرزاق أخبرنا معمر عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال بينما أيوب يغتسل عريانا خر عليه رجل جراد من ذهب فجعل يحسي في ثوبه فنادى ربه يا أيوب ألم كن أغنيتك عما ترى قال بلى
فقال يا ربي ولكن لا غنى لي عن بركتك. باب واذكر في الكتاب موسى إنه كان مخلصا وكان رسولا نبيا وناديناه من جانب الطور الأيمن وقربناه نجيا كلمه وهبنا له من رحمتنا أخاه هارون نبي مريم. يقال للواحد والاثنين والجميع نجي ويقال خلاص نجيا يعتزل النجي والجميع أنجية يتناجون. وقال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه إلى من هو مسرف كذاب. وبه قال حدثنا عبد الله بن يوسف حدثنا الليث قال حدثنا وقال بن شهاب سمعت عروة قالت عائشة رضي الله عنها فرجع النبي صلى الله عليه وسلم إلى خديجة يرجف فؤاده فانطلقت به إلى وقعات ورقة بن نوفل وكان رجلا تنصر يقرأ الإنجيل بالعربية فقال ورقة ما ستر فأخبره فقال ورقة هذا الناموس الذي أنزل الله على موسى وإن أدراكني يومك أن سرك نصرا مؤزرا الناموس صاحب السر الذي يطلعه بما يستره عن غيره. باب قول الله عز وجل وهل أتاك حديث موسى إذ رأى نارا إلى قوله بالوادي المقدس طوى آنست أبصرت نارا لعلي آتيكم منها بقبس ألا قال ابن عباس المقدس المبارك طوى اسم الوادي سيرتها حالتها أنها تغى بملك بأمرنا هوى شاقية فارقا إلا من ذكر موسى رضا كي يصدقني ويقال مقيسا ومعيرا يا بتش ويبتش يأمرون يتشاورون والجزوة قطعة غليظة من الخشب ليس فيها لهب سنشد سنعينك كلما عززت شيئا فقد جعلت له عدودا وقال غيره كلما لم ينطق بحرف أو فيما تمدد أو فيه فأفة فهي عقدة أزري ظهري فيسحتكم فيهلككم المسلتانيس الأمثل بقول بدينكم يقال خذ المسل خذ الأمثل ثم تصف يقال هل أتيت الصف اليوم يعني المسل الذي يصلى فيه فأوجس أزمر خوفا فأصابت الواو من خيفا إلى كسرة الخاء في جزء النخل على جزء خاطبك بالك مساس مصدر ماسه مساسا لناس فننه لننسفنه لنزرينه الضحاء الحر قصه التبع أسره وقد يكون أن نقص الكلام نحن نقص عليك عن جنب عن بعد وعن جنبة عن اجتناب واحد قال مجهد على قدر موعد ولا سنية ولا تضعفنا يابسا من زينة القوم الحلي الذي استعاروا من آل فرعون فقذفتها ألقيتها يلقى صنع موسى فنسياهم يقولون أخطأ الرب ألا يرجع إليهم قولا في العجل. وبه قال حدثنا مهدبة بن خالد حدثنا همام حدثنا قتادة عن أنس بن مالك عن مالك بن صعصعة أن رسول الله صلى الله عليه وسلم حدثهم عن الليلة أسري به حتى أتى السماء الخامسة فإذا هارون قال هذا هارون فسلم عليه فسلمت عليه فرد ثم قال مرحبا بالأخ الصالح والنبي الصالح تابعه ثابت بن عباد بن أبي علي على سنة النبي صلى الله عليه وسلم باب وقال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه إلى قوله مسرف كذاب. باب قول الله تعالى وهل أتاك حديث موسى وكلم الله موسى تكليما. وبه قال حدثنا إبراهيم بن موسى أخبرنا هشام بن يوسف أخبرنا معمر الزهري عن سعيد بن المسيب عن أبي هريرة رضي الله عنه أن قال رسول الله صلى الله عليه وسلم لا تؤسرن بي رأيت وسطى وإذا هو رجل ضرب رجل كأنه من نجل شنوءة ورأيت عيسى فإذا هو رجل ربعة أحمر كأنما خرج من ديماس وأنا أشبه ولد إبراهيم عليه السلام به صلى الله عليه وسلم ثم أتيت بإناءين في أحدهما لبن وفي الآخر خمر فقال اشرب أيهما شئت فأخذت اللبن فشربته فقيل أخذت الفطرة أما إنك لو أخذت الخمر غوت أمتك. وبه قال حدثني محمد بن بشار حدثنا غندر حدثنا شعبة عن قتادة قال سمعت أبا العالية حدثنا ابن عم نبيكم يعني ابن عباس النبي صلى الله عليه وسلم قال لا ينبغي لعبد أن يقول أنا خير من يونس بن متي ونسبه إلى أبيه. وذكر النبي صلى الله عليه وسلم لدن أسري به فقال موسى آدم طوال كأنه من رجال شنوءة وقال عيسى جعد مرمون وذكر مالكا خازن النار وذكر الدجال. وبه قال حدثنا علي بن عبد الله حدثنا سفيان حدثنا أيوب السختياني عن ابن سعيد بن جبير عن أبيه عن ابن عباس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قدم المدينة ووجدهم يصومون يوما يعني يوم عاشوراء فقالوا هذا يوم عظيم وهو يوم نجى الله فيه موسى وأغرق آل فرعون فصام موسى شكرا لله فقال أنا أولى بموسى منهم فصامه وأمر بصيامه. باب قول الله تعالى ووعدنا موسى 30 ليلة وأتممناها بعشر فتم ميقات ربه 40 ليلة وقال موسى لأخيه هارون اخلفني في قومي وأصلح ولا تتبع سبيل المفسدين. ولما جاء موسى لميقاتنا وكلمه ربه قال رب أرني أنظر إليك قال لن تروني إلى قوله وأنا أول المؤمنين. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. ভাই বন্দিছিলেন? জি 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 ভালো আছেন? আলহামদুলিল্লাহ
এই তো আলহামদুলিল্লাহ। না মানে আপনাকে লাইনে পাইলাম না, তো ভাবলাম যে একটু ফোন দেই, এই জন্য আর কি। লাইনে ছিলাম আসি, ক্লাস হইতেছিল তো ও আচ্ছা আচ্ছা। ও, তো যদি ঠিকানা একটু দিতেন কষ্ট করে ভালো হতো আর কি, এই জন্য আপনাকে ফোন দিয়েছিলাম। না দেওয়া দরকার কি ভাই? না মানে আপনার সাথে যে দেখা করব না। না ভাই বাদ দেন। আমার আমি যেটা বুঝতেছি, আপনার বোনের জন্য আমি এত একটা উপযুক্ত না। বিবাহের সাথে তো যেখানে আছে এখানে হবে। এখন আপনার যদি মানে এটা নিয়ে আগাইতে না চান তাহলে তার কোনো কথা নাই, তাহলে তো আর একটা কথা বলার লাভ নাই, ঠিক আছে। আর এইটা তো দেখা গেছে আপনি একটা প্রফেশনে আছেন দেখে আপনি কি বিবাহ শাদী করবেন না? আর আপনি বিবাহ শাদী করলে তো মানুষ তো আপনার খোঁজ খবর নিবেই। আপনার খোঁজ খবর না নিয়ে তো আর আপনাকে মেয়ে দেখাবে না, তাই না? জি আপনার সাথে তো নর্মাল কথা, আপনার সাথে আমরা তো বিয়ে শাদী করছি, দেখা গেছে মেয়ে পক্ষ দেখতে আসছে, এরপর আমরা দেখতে গেছি, তো এটা তো একটা স্বাভাবিক বিষয়। এখন জি আপনি হচ্ছে যে যদি আপনি কোনো দিক থেকে আপনার আগ্রহ না থাকে সেটা ভিন্ন হিসাব, কিন্তু আহ, ওইটা এক মাস, তার একটা হচ্ছে যে না আপনি কোনো ধরনের মানে নিরাপত্তাজনিত বিষয় থেকে যদি বলেন তাহলে এটা তো একটা হাস্যকর ব্যাপার হয়ে গেল, বুঝতে পারছেন? জি ভাই, বুঝতে পারছি। তো এখন আপনি যদি আগাইতে না চান ওইটা আরেক আরেক মাসালা। আর একটা হচ্ছে যে না ওইটা কোনো সমস্যা না, তা আপনি কি বিয়ে শাদী না করে থাকবেন? কারণ আমার এখানে কথা হয়েছে, এখানে না হোক অন্য যেখানেই হোক, তা আপনাকে তো দেখতে আসতে চাইবে, এই জন্য আপনি ঠিকানা দিবেন না। এটা শুনলে মানুষ। ঠিকানা দিয়ে আর কি হইবো? কারণ আজকে আমি লাঞ্চে কইলাম না আই ওর না ওইটা তো না, আপনি আবার বুঝতেছেন না। আর আপনাকে তো কি করেন সেটা দেখার জন্য, মানে আপনার সাথে জাস্ট দেখা করার জন্য। আর এটা তো আপনি একটা চাকরি করেন, এটা তো স্বাভাবিক কথা, সবাই জানে। আর মানুষ তো এক জায়গায় চাকরি করে না, ওইটা বিষয় না, জাস্ট দেখার জন্য আপনার সাথে দেখা সাক্ষাৎ করলো। একটা হচ্ছে ফোনে কথা বলা, আর একটা হচ্ছে গিয়ে আপনার সাথে দেখা সাক্ষাৎ করে সরাসরি কথা বলা, দুটো তো পার্থক্য আছে, বুঝতে পারছেন? তো এইটাই তো, এটা আপনার সাথে কথা বলার জন্য, দেখার জন্য। এটা তো আর এমন না যে আপনি কোথায় আছেন, কোন প্রতিষ্ঠানে আছেন, কি করছেন, ওইগুলো তো কোনো বিষয় না। এটা আপনি এখান থেকে চলে গিয়ে হয়তো অন্য কোনো কাজ করবেন, ওটা তো কোনো বিষয় না, বুঝতে পারছেন? এবারে জি জি বুঝলাম না। গাজীপুর চৌরাস্তা। গাজীপুর চৌরাস্তা কি ওখানে আপনার আব্বু আম্মু থাকে? আব্বু আম্মু আর ওই দিকে থাকে, সামনের দিকে থাকে। ও, তাহলে আপনি যেখানে কাজ করেন ওখানে ঠিকানা দিতে চাইতেছেন না? ওইখান থেকে আইসা পড়ছি, বললাম না কালকে। ও এখন কি গাজীপুর চৌরাস্তা আছেন? হুম, এখানে কি কয়েকদিন থাকবেন? আপাতত খেদমত না হওয়ার আগ পর্যন্ত এখানে থাকবো। ও আচ্ছা আচ্ছা, বুঝতে পারছি বুঝতে পারছি। মানে এখন আপাতত বাড়িতেই থাকবেন খেদমত না হওয়ার আগ পর্যন্ত নাকি? হুম, তাই ও, বলে যে বইসা থাকবো এমন না। এটা তো অবশ্যই। আলহামদুলিল্লাহ অন্য কাজে অভিজ্ঞতা আছে। বুঝতে পারছি। না এখন মনে করেন যে কারণ এখন দুনিয়াতে চলতে গেলে সব দিক দিয়ে অভিজ্ঞতা লাগে। হুম হুম, সেটা তো অবশ্যই। না এখন বিয়ে শাদী মনে করেন যে আপনি এখানে করেন যেখানেই করেন, দেখা গেছে মানুষ তো খোঁজ খবর নিবে, জানবে, দেখবে, এরপরে আপনিও আসবেন, খোঁজ খবর নিবেন, বাড়িঘর দেখবেন, এটা তো একটা স্বাভাবিক কথা, তাই না? জেনে শুনে তো মানুষ আগায়, ঠিক না? জি ভাই। হ্যাঁ, কথা বলেই তো দেখা গেছে আর সব কিছু কনফার্ম হয় না। যাই হোক, আপনি হচ্ছে আপনার ওই যে গাজীপুর যেখানে আছেন না, হুম, ওইটার ঠিকানাটাই দিয়েন, ঠিক আছে? ঠিকানাটা চাইছিল তো দিলে দেখা গেছে যদি এগুলা জি না থাকে না। ভাই, হয়ে গেছে না? হ্যাঁ ভাই বলেন। বলতেছিলাম গাজীপুর যেখানে আছেন ওইটার ঠিকানাটাই দিয়েন, ঠিক আছে? আচ্ছা ঠিক আছে। আচ্ছা ঠিক আছে, আচ্ছা। কি বুদাই মুদাই করতে দিয়ে আইছে, পাগল ছাগল। ভাই ভাই দরকার কি, বাদ দেন। কি মানুষ বুঝি না, তোমার কাছে দিত। বিসমিল্লাহির রহমানির রহিম। বাবু
قول الله تعالى ووعدنا موسى 30 ليلة وأتممناها ب10 فتم ميقات ربه 40 ليلة قال موسى لأخيه هل اخلفني في قومي وأسلم ولا تتبع سبيل المفسدين ولما جاء موسى لميقاتنا وكلمه ربه قال رب أرني أنظر إليك قال لن تروني ولكن انظر لن ترني إلا قولي وأنا أول المؤمنين قالوا دكاه زلزله فدكا فدكنا جعل الجبل كالواحدات كما قال الله عز وجل أن السماوات والأرض كانت رتقا ولم يقل كن رتقا ملتصقين أشرب سب مشرب مسبوق قال ابن عباس إن بجست انفجرت وإذا نقل الجبل رفعنا وبه قال حدثنا محمد بن يوسف حدثنا سفيان عن عمرو بن يحيى عن أبيه عن أبي سعيد رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال الناس يصعقون يوم القيامة فأكون أول من يفيق فإذا أنا بموسى آخذ بقائمة من قوائم العرش فلا أدري أفاق قولي أم جوزي بصعقة التور وبه قال حدثني عبد الله بن محمد الجعفي حدثنا عبد الرزاق أخبرنا عمرو عن أحمد بن أبي هريرة رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم لولا بنو إسرائيل لم يخنس اللحم ولا حواء لم تخن أنثى زوجها الدهر باب طوفان من النس من السيل ويقول للموت الكثير طوفان والقمل الحمنان يشبه صغر الحميم حل حلم حقيق حق سقط كل من ندم فقد سقط في يده আচ্ছা শুনতেছেন কথা জি হুজুর শুনতেছি। আচ্ছা আজান দিয়া লাইছে ঠিক আছে কালকে আসরের পরে একবার নক দিন দেখি কালকে আসরের পরে ইনশাআল্লাহ সময় পেলে আমরা এখান থেকে পড়বো আর আমরা হয়তো আর 120টা পড়লেই আলহামদুলিল্লাহ আল্লাহ শুকরিয়া প্রথম খণ্ড ইনশাআল্লাহ শেষ হয়ে যাবে ঠিক আছে জি এটা আসলে অনেক বড় একটা প্রাপ্তি বুঝতে পারছেন আল্লাহ তাআলার তৌফিক ছাড়া সম্ভব না ঠিক আছে এটা আসলে শেষ করাটা খুবই কঠিন কাজ ঠিক আছে বুখারী শরীফ শেষ করা বড় বড় প্রতিষ্ঠানগুলো শেষ করতে হিমশিম খাওয়া যায় সেখানে আমরা অনলাইনে পড়ে অল্প অল্প পড়ে শেষ করে ফেলতেছি ঠিক আছে ইনশাআল্লাহ আমরা আগে শেষ করে এরপরে প্রয়োজনীয় যত ব্যাখ্যা টেক্কা আছে প্রাথমিক কিছু আলোচনা এগুলো ইনশাআল্লাহ পড়বো আর 120টা আছে আশা করি ইনশাআল্লাহ এক সপ্তাহের মধ্যেই প্রতিদিন 10-15টা করে পড়লে শেষ হয়ে যাবে বুঝতে পারছি 950টা পর্যন্ত হয়তো প্রথম খণ্ড শেষ ঠিক আছে জি তাহলে এই পর্যন্তই থাকুক ঠিক আছে ভালো থাকবেন সুস্থ থাকবেন ইনশাআল্লাহ আগামীকাল আসরের পর নক দিন ঠিক আছে জাযাকুমুল্লাহ আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ওয়া আলাইকুম